جی ناظرین، سݨدے ہیں احمد شیر ملنگی صاحب دے کولوں عید دے موقع دے اتے کوئی پیارا جیہا، سوہݨا جیہا ڳاوݨا۔ تے جی احمد شیر ملنگی صاحب، کیا سݨیندے پئے ہو؟ اڄ اسیں تہانوں سݨا رہے ہیں جی ضلع خوشاب دی جوگ اور ٹپا۔ صرف اس ہک جوگ سرائیکی دی فرمائش تے، تاں کہ اتھے ہر فنکار ہے جیڑھا اپݨی زبان دا او اپݨا انٹرویو اور ڳا سڳدا۔ اس وجہ توں میں ضلع خوشاب دی اے شکل پیش کر رہا ہاں، تاکہ دوسرے بندے نوں پتہ لڳے کہ اسیں پشتو وی ڳا سڳدے ہاں، اسیں اردو ڳا سڳدے ہاں، پنجابی ڳا سڳدے ہاں، سرائیکی ڳا سڳدے ہاں، نعت پڑھ سڳدے ہاں، قوالی آکھ سڳدے ہاں۔ جی، بسم اللہ۔ اسپن جی۔ جس یار دے یار ہزار ہوون، اس یار نوں یار نہ سمجھیں۔ جیڑھا حدوں توں زیادہ پیار کرے، اوندے پیار نوں پیار نہ سمجھیں۔ ہووے یار تے ݙیوے خار، اوندی خار نوں خار نہ سمجھیں۔ بھاویں جتی نہ یار غریب ہووے، اوندی سنگت بیکار نہ سمجھیں۔ چادر پئی چھپدی تے اصل نبھاویندن، بے نسلاں دی نہیں نبھاویندے۔ واہ، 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 اصل نبھاویندن۔ بے نسلاں دی نہیں نبھدی۔ میں تینوں ڈھونڈ کے لبھدا، میں تینوں ڈھونڈ کے لبھدا، گھبرا، گھبرا، گھبرا کے۔ میں تینوں ڈھونڈ کے لبھدا ہاں۔ کیا بات ہے، چکوال دا ثقافتی گیت ساکوں سݨویندے پئے ہن احمد شیر ملنگی صاحب۔ تاں ناظرین، عید دے اتے تساں انجوائے کریندے پئے ہوسو، جھوک تہاکوں خوبصورت گاوݨے سݨویندا پئی ہے۔ تاں احمد شیر ملنگی صاحب، اڄ دے پروگرام دا آخری گاوݨا کیڑھا سݨویندے پئے ہو سارے ناظرین کوں؟ اڄ دا پروگرام ساݙے ننھے منے مزمل عباس۔ مزمل عباس صاحب، انہاں دی فرمائش، اور کیمرہ مین وی یہی ہے، بندے آ نہیں سڳدے کیمرے دے سامݨے، اس وجہ توں انہاں دی فرمائش گا رہا لالہ عطاء اللہ صاحب دی، اللہ کریسی چنڳیاں۔ اچھا، مک ویسن تنگیاں۔ اللہ کریسی چنڳیاں، مک ویسن تنگیاں، ڈھول نویں دل چھوٹا اللہ کریسی چنڳیاں وے، مک ویسن تنگیاں، ڈھولݨا دل چھوٹا نہ کر وے۔ تے احمد شیر ملنگی صاحب عطاء اللہ عیسیٰ خیلوی دا ڳاوݨا ساکوں سݨویندے پئے۔ تاں احمد شیر ملنگی صاحب، آخر دے وچ ساکوں دبئی توں ہک دوست دی فرمائش ہے کہ ڈھولا مناوݨا ہے عیداں توں پہلے پہلے، تھوڑا جیہا سݨوا ݙیسو، ول اوں توں بعد اجازت چاہسوں جی۔ چلو کوئی ٻیا عید دے حوالے دے نال کہیں دا یار رسا ودا ہووے تاں او چلو تھی سڳدا ہے، پتہ ہوندا یار ایں ٹائم ساݙا پروگرام ݙیہدا ٻیٹھا ہووے تاں ایں سانگے منی پوے۔ دبئی توں ساݙے کوئی دوست ہن، انہاں دی فرمائش ہے کہ ساݙا سڄݨ رسا ودا ہے، لیکن تہاکوں، تساں آکھیا گانا یاد کائنی تاں کوئی ٻیا سݨوا ݙیو۔ دل تاں ہئی کہ رسے نوں نہ مناویے فی الحال۔ اچھا، تہاݙا اپݨا ہی میکوں لڳدا کوئی رسا ہویا۔ ہاں جی، ایویں نا؟ ہاں۔ نہیں، رسے نوں مناوݨا پوندا۔ صحیح ڳالھ ہے کہ پتہ نہیں اڳلے سال عید دے اُتے کون جیوے تے کون مرے۔ رسیاں کوں مناوݨا چاہیدا ہے۔ تاں ناظرین، میں ہک ٻئی بھی ڳالھ کریساں کہ جیویں کہ تہاکوں پتہ ہے کہ ایں ٹائم بے روزگاری اور مہنگائی بہت زیادہ ہے۔ قربانی دا جیڑھا گوشت ہے، ایندیاں فریجاں نہیں بھرنیاں، کیونکہ فریج خراب بھی تھی سڳدی ہے۔ تاں گوشت جیڑھا ہے، او ونڈݨا ہے، حقداراں تک او گوشت پہنچاوݨا ہے۔ اگر حقداراں تک گوشت نہ پہنچیسو، تاں ول کہیں نہ کہیں دی بد دعا لڳ سڳدی ہے۔ تاں جی۔ حسرت عید کیتی، ساݙی ستیاں عید ہو ڳئی۔ واہ واہ۔ لوکاں اٹھی کے حسرت عید کیتی، ساݙی ستیاں عید ہو ڳئی۔ وے ڈھولا پردیسی، ماہیا پردیسی۔ پردیسی، ڈھولا پردیسی، کݙاں ول آسی وطناں تے۔ تاں ناظرین، اتھائیں پروگرام دا ویلا تھیندا پئے ختم۔ اڳلے پروگرام تک ݙیسو اپݨے میزبان رضوان حسین کوں اجازت، اور اپݨا رکھیسو خیال، اپݨے ارد گرد رکھیسو سڄݨاں ٻیلیاں دا خیال، اور خاص طور تے اگر کوئی سڄݨ رسے ودن تے انہاں کوں منا گھنسو، کیونکہ اڳلا سال عید دا پتہ نہیں ساݙے نصیب تھیوے یا نہ تھیوے۔ اور اوں توں بعد ول میں ݙسیساں، ہک دفعہ ول میں آہدا ویساں کہ ایویں کہ تہاکوں پتہ کہ قربانی والی عید دے اتے غریب و غربا دا حق ضرور ݙیوݨا ہے، کیونکہ ایں سال مہنگائی اور بے روزگاری دی وجہ کر کے کافی سارے لوگ عید قربانی دی نہیں کر سکے۔ تاں دوستو، انہاں کوں گوشت ضرور ݙیسو، اور اللہ حافظ، اللہ نگہبان، جڑے رہسو جھوک ٹی وی وسیب دی آواز دے نال۔ اتنی دیر تک اپݨے میزبان رضوان حسین۔